السلام عليكم. اليوم غادي نديرو فقرة ما قبل الأخيرة في المجال المغناطيسي في لو شون مانيتيك، وغنتكلمو على سوبربوزيسيون دو شون مانيتيك. دونك غنديرو دي زيكزارسيس افيك كوريجي. إلا بغيتو تدخلو تشوفو يعني بعض المصادر الأخرى دخلو لهاد الموقع قسمي.com. ما تبخلوش علينا بالنقر على الجرس لمتابعتنا والانخراط في قناتي على يوتيوب. دونك بالنسبة لديابو 1 superposition du champ magnétique، نشوفو هنا فيديو. دونك هنا كيف ما كتلاحظوا، دونك انطلاقا من الفيديو كيف ما لاحظتوا المغناطيس رقم 1، يعني الإبرة في الأول غادي تكون بهذا الشكل دو اس فيغ ان. بالنسبة لهذا المغناطيس ملي تيكون بوحدو نفس الشيء تيكون من اس فيغ ان. ملي تنديروهم بجوج لاحظنا بأن الإبرة مشات بهذا الشكل هذا دو اس فيغ ان، وبالتالي عطاتنا هذا الشكل النهائي. فوالا، إذن هذه تجربة باش نفهمو بها يعني المجال المغناطيسي. Résumé التجربة السابقة. Lorsqu'on est en présence de plusieurs sources de champs magnétiques distinctes، إذا كانوا عندنا عدة يعني مغانيط مختلفة، les champs magnétiques se superposent en somme vectorielle، يعني هاد المتجهات غادي يتجمعوا بيناتهم ويعطوني واحد الشون مانيتيك اللي هو توتال. بحال هنايا مغناطيس رقم جوج غادي يعطيني بي ان، او عفوا بي دو. مغناطيس رقم واحد غيعطيني بي ان. دونك يعني هاد بجوج المغانيط بجوج غيعطيوني ان شون سميتو بي. دونك هنا بي ان بلس بي دو دون بي. دونك لو شون total créé par les deux aimants. Conclusion. En un point de l'espace où régnent plusieurs champs magnétiques, le champ magnétique résultant est égal à la somme vectorielle des différents champs. يعني في واحد النقطة من الفضاء اللي تيتواجد بها واحد عدة مجالات مغناطيسية، المجال المغناطيسي يعني الكلي هو عبارة عن مجموع المجالات المغناطيسية لكل مغناطيس، يعني B1 plus B2 plus B3 plus B4. ناخدو des exercices. On considère deux aimants droits A1 et A2, créant chacun en P des champs magnétiques notés respectivement B1 et B2. Donc l'élément 2 crée B2 et l'élément 1 crée B1. Les valeurs elles sont données en millitesla. Les axes des deux aimants sont perpendiculaires, D1 avec D2. Première question, complétez le schéma en indiquant les pôles des aimants. Deuxième question, construire graphiquement en P le champ magnétique B résultant de la superposition de B1 et B2, et à la fin calculer la valeur B et B2. Donc, هادو les questions نبداو première question. Donc عندنا مغناطيس رقم واحد
ليمون 1 من طبيعة الحال باش نعرفو لو شون مانيتيك يعني المنحى ديالو والاتجاه خصنا نستعملو ليغوي ايمونتي إبرة ممغناطة. دونك إلا درنا إبرة ممغناطة هنايا غنلاحظو بأن مادام أن B1 متجه بهذا الشكل إذا إلي أورينتي دو إس فيغ إن. إذا إلا كانت هنا إن في هذا المكان غادي يكون إس والقطب الآخر غيكون إن. مفهوم؟ دونك باش نعاود هذه باش نشرحها. دونك B1 إلا لاحظتو غادية من بي نحو المغناطيس دي واحد. إذا باش نعرفو يعني لي بول خصنا إبرة ممغناطة نحطوها في النقطة بي. دونك إلا حطينا الإبرة ممغناطة إذا دائما متجهة من القطب إس إلى إن، وبالتالي هنا غادي يكون إس قبلت إن وهنا غادي يكون إن. إلا خدينا ليمون 2 ميم شوز غناخدو يعني بوصلة أولا إيغوي إيمونتي غادي نحطوها هنا كما كتلاحظوا B2 دو غوش فيغ دغوات. إذا حتى البوصلة نفس الشيء غادي تتجه من إس إلى إن، وبالتالي إلا كان هذا هو إس إذا هنا غادي يكون إن وهنا غادي يكون إس. Pour la deuxième question, au point P, pour présenter le champ magnétique total, on représente le parallèle à B2 et le parallèle à B1. La somme des deux donne le champ magnétique total B. Voilà, c'est le vecteur champ résultante. هذه هي المتجهات المغناطيسي المحدث من طرف المغناطيسين معا. B2 متجهات المغناطيسي المشكلة من طرف مغناطيس رقم 2. B1 مجال مغناطيسي أو لا متجهات المجال المغناطيسي المحدث من طرف المغناطيس رقم 1. بينما B هي يعني المجال المغناطيسي لو شون مانيتيك المحدث ما بين المغناطيسين الاثنين. بالنسبة للتخوازيام كيسيون، les deux aimants sont perpendiculaires. جوجهم متعامدين. Donc, selon Pythagore, B au carré est égal à B1 au carré plus B2 au carré. Donc, cela donne B est égal à racine de B1 au carré plus B2 au carré. Donc, si on fait le calcul, on trouve 50 millitesla. Donc, notre exercice 2, il y en a aussi deux aimants, mais ils ne sont pas perpendiculaires. L'aimant 1, B1 est égal à 0,4 Tesla. L'aimant 2, B2, 0,3 Tesla. Donc là, le sud, qui est le pôle sud et le pôle nord. Donc هنا بالنسبة لهذا المغناطيس عندنا اللون الأبيض هو لو سود، بالنسبة للأسود هو le nord. Représentez pour chaque aimant les vecteurs champs magnétiques B1 et B2 au point A. وهنا عطاونا un échelle 1 Tesla représenté par 10 cm. Deuxième question, déterminez graphiquement la résultante B du champ magnétique au point A. Calculez son intensité B et à la fin dessinez l'orientation d'une boussole qu'on placerait au point A. Donc نفس الطريقة اللي درنا قبل. قلنا هنا بأن كاين لو بول S وهنا لو بول N. دونك غنديرو هنا إبرة ممغناطة. دونك مادام أن هنا كاين N لو نور إذا الإبرة هنا غيكون S، وبالتالي المجال غيكون متجه بهذا الشكل هذا بهذه الطريقة. إذا هنا غادي نرسمو متجهة الطول ديالها هو 3 سنتيمتر سميتها B2 بالاعتماد على السلم اللي شفنا قبل. إلا خدينا المثال الثاني تا هو نفس الشيء، غناخدو هنا إبرة ممغناطة. مادام هذا السود إذا هنا غيكون لو نور،
وبالتالي باستعمال العلاقة الثلاثية غنلقاو بأن خصنا نرسمو واحد السهم B1 دو لونغور 4 سنتيمتر، يعني هذا غنعبرو فيه 3 سنتيم، هنا غنعبرو 4 سنتيمتر. Pour la deuxième question, donc رسموا المتجهة B2 متجهة B1، كنرسموا التوازي ديال B1 والتوازي ديال B2 وكنديروا المجموع ديالهم هو B. فوالا هكا كنكونوا رسمنا المتجهة B. بالنسبة للقيمة ديال B يعني لانتونسيتي ديالها غادي نعتمدوا على المسطرة والشكل ديالنا. إذن في التمرين عطانا بأن 10 سنتيم تمثل 1 تسلا. إذن حنا كل واحد داك الساعات غادي يرسم الشكل ديالو وكل واحد غيلقى هنا قيمة على حسب الشكل نتاعو. دونك أنا انطلاقا من الشكل ديالي لقيت بأن هذا الطول ديالو هو 6 ديال السنتيم. إذن بي كتساوي 6 مضروبة في 1 مقسومة على 10، دونك هي 0.6 تسلا. دونك كنتمنى أن هادشي يكون مفهوم. الحصة القادمة إن شاء الله غادي نتكلم على لو شون مانيتيك تيغستر بالتمارين ديالو، وغيكون آخر يعني فيديو في لو شون مانيتيك. بالتوفيق للجميع.